السلام علیکم بزرگو، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ خوش تکڑے، راضی بازی؟ وسدے رہو، آباد رہو، نہ وسرو تے نہ یاد رہو۔ بندہ بزرگ ہے، پکا پختہ، موبائل ݙیہدا ٻیٹھا۔ ݙٹھس نا تے شاید کوئی او ڈرامے دے وچ ٻگھا مارس، نوجوان کڑیل جیڑھے نا سائیڈ تے پترا ڳئے تے مویا ڳئے، رووݨ پئے ڳئے۔ بندے پچھیا کیوں رونا؟ کہ یار ہے، کہیں شروع دا نوجوان مویا ڳئے۔ بعد انہاں ݙسیا کہ اللہ دا بندہ، اے ڈرامہ ہا، او ولا کھلݨ پئے ڳئے۔ جیلے پتہ لڳ ڳیا سی بھئی ڈرامہ ہا واقعی۔ ولا جیڑھے سائیں میݙے کوں آکھ، ساݙے نال وی ایہا حکومت ہتھ رکھی کھڑی ہے۔ رات دا جیلے 12 وڄدن، اعلان تھی ویندے 50 روپے چڑھ ڳئے پٹرول ڈیزل۔ اساں کھلݨ، ہاں، اتنا کݙاں چڑھدا ہے؟ جیلے دکان تے گھنݨ ویندے ہیں، ڈیمانڈ کریندے ہیں تے واقعی او 50 دی جا 55 چڑھیا کھڑا ہوندا۔ پہلے کھلدے ہیں راتیں، ولا جیلے گھنݨ ونڄ کھڑدے ہیں، ولا روندے ہیں۔ تے اے ساکوں تے مذاق لڳدی ہے، یا جیڑھے اتھاں ریٹ ودھے نے انہاں کوں مذاق لڳدی ہے، اے تاں غریب کن پچھ ݙیکھو۔ جیڑھا نظام او چلیندا کھڑے، او تاں ساکوں پتہ نہیں۔